جی مڑاداریں چاروک، شما چارگا اے وھدا تربت شہر ڈی بلوچ ءَ چہ ادا حق دو تحریک کیچ ءِ نیمگا چہ کیچ ءِ راہشونانی سروکی ءَ مرچی یک سائیکل قافلہ ءَ روگا ایں۔ مولانا ہدایت الرحمان ءِ گوادر ءَ سائیکل روانک ءِ ریلی ءِ گوما اظہار یکجہتی ءَ گوں آہاں اودا یکجہتی کن، اظہار یکجہتی کن، اودا روانک کشگ بی۔ او زانگ بیت کہ ای روانک گوستگیں سال ءَ 26 دسمبر ءَ کہ پولیس کریک ڈاؤن کنگ بوتگ ءَ اشانی دو ماہی دھرنا ءِ سرا او زالبول بگر دگہ ایدگہ گونڈو کماش اشانی سرا ہم ظلم و بربریت پولیس ءِ نیمگا کنگ بوتگ ءَ او سیکورٹی فورسز بگر بدار دگہ بازیں جیڑہانی رند مولانا ہدایت الرحمان گرگ بو او ہمے شپا کہ کریک ڈاؤن کنگ بوتگ ءَ مولا حسین واڈیلا او دگہ مرکزی راہشون گرگ بوتگ ءَ۔ ہمے روچ ءِ ہلاپا مرچی یوم سیاہ منائینگ بوگا ایں او اشاں گوشتگ کہ یک ریلی قافلہ ءِ شکل ءَ سائیکل قافلہ ءَ در کیت ءُ روت گوادر ءَ۔ او زانگ بیت کہ اشانی اے ہم گوشگ انت کہ اسلام آباد ءَ گوستگیں روچ ءَ بوتگیں زالبولانی سرا تشدد ءِ ہلاپ ءَ ہم ما اے ریلی ءَ کشگا آں۔ ما اے وھد ءَ ادا ڈی بلوچ ءَ موجود ایں۔ ما حق دو تحریک کیچ ءِ راہشون نوید و جی، مرچی شما قافلہ پرچہ کشگا اے، ادا چہ گوادر روگا اے؟ اشی وجہ چی؟ گوستگیں سال 26 دسمبر ءَ چی بوتگ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ شما سرپد ئے، لہتے روچ ءَ چہ پیسر 21 دسمبر ءَ اسلام آباد ءِ سرزمین ءِ سرا پولیس ءَ ہما دہشت گردی رویہ ہمے مات و گہارانی سرا اختیار کو، آناں لاٹھی چارج کو و زندانانی توکا بند کو، مئے براتانا بھی بند کو۔ و ہمے درگت ءَ گوستگیں سال ءَ 2022 ءَ بھی ما ہمے یکیں ماہ ءَ دسمبر ءِ ماہ ءَ 26 تاریخ ءَ مرچی مئے موٹر سائیکل ریلی چہ تربت ءَ گوادر ءَ درآہگ ءِ وجہ ہمیش انت کہ اے ظلم و زیادتی مئے سرا مزید مہ بنتیں۔ مرچی مئے برات گاراں، مئے مات و گہار اسلام آباد ءِ سرزمین ءِ سرا کہ نشتگاں، وتی برات، چک و پیر و کماشانی بازیابی ءِ واسطہ نشتگاں۔ اے دہشت گرد نہ، اے پرامن احتجاج کنگا ایں و آیانی سرا لاٹھی چارج بی و گوادر ءِ سرزمین ءِ سرا ما آپ، لین و وتی ہما زندگی ءِ سہولتاں لوٹاں کہ ما گوشاں مارا کاروبار ءَ بل، روزگار ءَ بل، منی برات ءَ۔ ما موٹر سائیکل ریلی ءَ ہوار باں۔ جی، انچو کہ نوید بلوچ ءِ گوشگ کہ اسلام آباد ءَ مئے زالبولانی سرا کریک ڈاؤن کنگ بوتگ پولیس ءِ نیمگ ءَ چہ، ہمے درگت ءَ مرچی ما ریلی کشگاں گوادر ءِ واستہ، اودا روانک ءِ شکل ءَ روگاں، پدا اودا سائیکل ریلی کشگ بی۔ انو کیچ ءِ سیاسی سروک و راہشون واجہ نصیر احمد صاحب ہم ساڑی انت، ما آئی ءَ جست کناں کہ آ درگت ءَ چی گوشی۔ سر، گوستگیں سال ءَ کہ پولیس کریک ڈاؤن بوتگ ءَ اور شمئے بازیں قائدین چست کنگ بوتگ ءَ، تو انو مردماں چی مطالبہ کنگ لوٹے اور سرکار ءَ مطالبہ چی کنگ لوٹے اور آ گوستگیں سال ءَ مئے دھرنا انتہائی پرامن ءَ، ما پوریں سال یک استیں پروٹسٹ کتگ ءَ، یک گلاسے بھی نہ پرشتگ ءَ، لیکن پرامنیں دھرنا ءِ توکا چک، زالبول، پیریں زالبول، گونڈیں چک گون اتاں، آہاں ہچ پرواہ نہ کو اور شپ ءِ تاریکی ءَ کہ استیں مئے زالبولاں لٹ و شاپ۔ تو ما گوشیں کہ بایدیں اے چیزاں مکن، پرچہ کہ اے خدمت کنگ نہ ایں، ریاست اے خدمتی کنگا نہ ایں۔ ما گوشیں کہ اے کہ استیں مزید آ مردمانا دکہ دیگا ایں اور کہ استیں مزید کہ استیں دہشت گردی و خرابی ماحول پیدا کنگا ایں۔ پمیشا ما مقتدر قوتاں چی اپیل کناں کہ شما اللہ ءِ واسطہ کہ استیں کمو بسوچے، ہوش ءِ ناکن کہ استیں بزورے۔ مردم محبت لوٹاں، مردم کہ استیں پرامن ریلیاں کہ استیں خراب مکنے، دہشت گردی ءِ فضا ءَ پیدا مکنے اور کہ استیں یک پرامنیں ماحولے مارا بلے کہ ما یک پرامنیں شہری ءِ حیثیت ءَ مارا وتی حقوق برساں اور پرامنیں شہری ءِ حیثیت ءَ ما وتی بنکی رائٹاں لوٹگا ایں، بنکی حقاں، بنکی رائٹاں، لہذا پم